دوستای عزیز، دست چپ سی کید کور کټاینا کرش، ای کرش دیگه. آن روی دروی دست چپ سی کید باجری چطور کور است، خاکسنگ، باجری، میدره. اینه بس دی سدابهار. بچیم که از کدام منطقه پاکستان آمده شه دیگه، طرفای پنجاب آمده شه. این بلک ډایمنډ هوټل د دست چپ، یعنی بلک ډایمنډ. اینمی ټیما منی ټیک ټاک میک ټاک هم زیاد مانه. دیگه ای منطقه ماشاءالله خیلی گرمی بود. دیگه امروز که مو رفته یک ده جایا بسیار خاکباد و خاکچنگ هم داشت که اینی حال شما را انشالله نشون میدم در بین چینل، بین ویدیو. دیگه همراه از ما باشید تا آخر ویدیو. امید مونی که ویدیو هم خوش شما بایه. دیگه همی زحمت های از ما هم رایگان، ما را هم چینل را حتما سبسکرایب هم کنید، لایک، شیر، کامنتس. کامنتس حتما نمشته کنید که در آینده چی ساخت ویدیو شما خوش شما که ما جور کنی برای شما بنداختی. آره دیگه، بر فعلا مینگرنی که ویدیو رو سورج تیز کدم که شما بور نشنید یا دل شما از ای ویدیو بیزار نیه. دیگه اینه مینگرنید اینی سرک را. دیگه سر رای مو یک جلوس هم تیر موشه. اینه جلوس را موش کدید که به استحکام، به نام استحکام پارٹی، استحکام پاکستان پارٹی جور کدن. اینه موترایش هم مینگرنید دیگه. ده اینی چینل رسیدن، قرا قرا متل یک دیگه قدر این تا اونایش که پسمنده اونا هم ده اینجا برسه. از او جلوشی سندور کوټه روا دوا میشه. دیگه اینه مینگرنید که ماشینایشی استه کمر سرک. دیگه ای سرک کچلاغ کویټه یه. دیگه ای سرک ده یعنی چند مدت میشه که درست شده، جور شده. دیگه خیلی خوب سرک صاف ستره. دیگه به صورت تیز اینجا ماشینایش. عزیز، خاکچنگ را سیل کید، دست راست چطور خاکچنگه. آ بابا، یه جمع کد برد چیز کچرای در روی اسمو. دست راست تو خاکچنگه. اینی بی‌بخت را که هارن زدم، شنیدیخ نشیندن داد، د بین سرک موتر خو قاطی کد. د خدا نخواسته اگه صورت رکشه نه یا ماشین کس یگان دیگه تیز موبود، دیگه یک تصادف یا اکسیدنت امکانات داشت. دیگه لطفا کسایی که ویدیو سیل مونه دیگه احتیاط کده رانندگی کنه، خاصتا د ایته سرکا که های وی یا که از یک شهر ده دیگه شهر رفت آمد. آها، جلوس ما جلوس، د حمایت پاکستان جلوس. لیکن خوب خطر جلوس است. خب، جلوس را از طرف شهر کویټه از کچلاغ اینا روان شده بود. دیگه ما دست راست او مخری که د ای منطقه به نام تکتو هوتل، یک رستورانت یا هوتل هم هسته که از مردمای پشتونه. دیگه خیلی خوب غذا داره. کسایی که اینجا نان خورده تعریفایشی موشی میده. دیگه این سرک بله میدان هوایی موره که پیدا مو اینا برسی چهارراه میدان هوایی دست چپ تو بخوری، پس د بله دو سرک ایرپورت رود بربر دست راست تو بخوری بله خود میدان هوایی. بس مو از چهارراه مستقیم موری که بله بایپاس. دیگه نشانیش همی که د وسط امزو چهارراه یک مجسمه خاکی جور شده است و مدل اصل از او مجسمه طرفی که کوستل های وی گفته میشه، طرف مکران یا طرف گوادر که بوری، ساحلی منطقه بلوچستان، در اونجا از قدرت خدا کوه خاکی دیگه که سابقه باد و بارش و گرمی دیگه امو منطقه که از طرف خداوند عالم یک تغییرات آمده، دیگه عین یک مجسمه یک پری جور شده. دیگه او را یک هالیوود اکترس، یعنی هیروین فیلم، بازیگر فیلم به نام انجلینا جولی چیه، اونا Fairy of Hopes نام کده، Fairy of Hopes. آره دیگه، اینا مرسی ده او چهارراهی شما نشان میدم مجسمه شی. دیگه بین گوگل رفته سرچ هم می‌کنید، Fairy of Hopes نوشته کنید in بلوچستان، بس شما را اصل ازو ده باره چی گفته شنیده می‌کنید یا خوانده می‌کنید. دیگه اونمو اصلی ازی مجسمه ده اونجا، او رو برو مینگرید خاکی مجسمه اینمی دستی راستی ویدیو، اینه ده وسط چهارراهی، اینمی Fairy of Hopes. اینمی دیگه اینه موزین که مستقیم بله سرگی بایپاس کد خوردی دیگه. دیگه ده ای منطقه دست راست اگه تو بخوری بله خود میدان هوایی موری. این چند این ماشین تو خورد دیگه مو زینچ رستکی موری، یعنی پالوی ازی پترول پمپ که دست راست استه، زینچ مو رستکی موری بله مغربی بایپاس. مغربی بایپاس بلونی هزاره تاون یمو بایپاس استه دیگه. ابتدایش هم زی منطقه شروع میشه یا اونم زینچ که موزی جلوس جدا شدی ده ای سرک کد خورد، آخر شی طرف هزارگنجیه. این خود بایپاس نیه دیگه. خلاصه از شار که ماشینا که در شار کار نداشته باشه، از این سرک می‌تونه که دور کراچی یا طرف بولان اونجا که برو، اینی از شار کوټه برو، اینی یک سرک داره، بغیر در شار کد خورد رو از شار بیرون کنه دیگه. امزو خاطر بایپاس سرک میگه دیگه. وضعیت از این سرک خیلی خرابه، چرا که ماشینای کټک کټک از این تیر شده، بارش هم سنگینی بوده دیگه، مثل سرک کابل و قندهار هموتو لر کشیده دیگه. او لر کشیده شده دیگه، سرک شی تیکه پاره دیگه. رکشه ده این چی یک حال میشه که تا برای خود رکشه از مو پاکستان دیگه برای مسافرکشی میشه، به جایی که شاک ابزروش وقت سرون سخت کنه، کمانی سخت کنه. کمانی اصلا بخش باربریه دیگه. این برعکس و دیگه پیسه کم مصرف نکنید کارای دیگه. بازم در سر ازو رئیس 13 لک، 14 لک قیمت یک. دیگه ای منطقه سی که اینه بس رهی طرف رولالایی، طرف رولالایی رفت. مغربی بایپاس که بلونی هزاره تاون، بلونی قبرستان هزاره تاون، اینمی اونمو بایپاس است. در اینی منطقه سی که بلوک از این لا سودا شده رهیه، نیو مختر، طرف پشاور، لاهور، اونجا موره بسای شی چی استه دیگه. کم پیش که بوری حاجی کمپ می‌رسه. حاجی کمپ کسایی که قد خویش ده حج موره، بس اونار ده اینجی میتل کارت مارت بخشش جور نه، وکسین کارت، حساب کتاب شی. اره، از طرف دولت حاجی کمپ جور شده اینجا. اینی دست راست اینی پخسر که مینگرنید، اینی پسی حاجی کمپ. ای جای بسیار سرک شی بیروی دیگه، قد موبایل ویدیو نم خیلی دیگه تکان خورده رهیه. اینی حاجی کمپ بسیار گرد و خاک است، ای سرک موتر حالی است. از ماشینای کټه کټه ده بله ازی رفت آمد منه، سرک را خانه‌ش خراب کده. آها، دیگه اینی حاجی کمپ. اره، اینجور که سرک کم فرق مونه. اگرم خدا دیگه بکشه. بلون حاجی کیم چطور خانه درست شده، مثل که بله کوهای مری‌آباد. ای حاجی کیم. اینی دروازه‌ش، Welcome to Balochistan. اینی ایستگاه بسا استه به نام السیف یا ولنیشی. کمپنی های بسا که تا طرفای سراسر پاکستان اینا مسافر کشینه. اره، دیگه المحمود، العصمت، دیگه اونو یکی موورز، ابدالی، دیگه اینی نیو شانداد، اینی سلیپر بس استه. بس را چیز جور کده، ترک لاری جور کده بس را. بس از وقت پیش دیگه که ریتایر شنه، دیگه وضعیت چنین می‌کنه. جبل نور، ای استاپ هم که به نام جبل نور یاد میشه، از خاطر انزی منطقه میشه، چرا که اینجی امو قرآن که شهید شده یا اونا ر میره د بین ازی غارا، زیر ازی خاک، کود خاک اینجی دفن منه. از خاطر ازو جبل نور نام داره. دیگه یک رفیق از مو، بچه هزارگی، یک ویدیو چینل داره به نام چنگیزی بایی، مفصل یک تفصیلی ویدیو جور کده د بابت ازی جبل نور، غارا که قرآن شهید شده ر میره دفن منه. دیگه رفته د بین چینل ازو ویدیو رو سیل می‌تونید که آماده د اینجا ویدیو کده. اره، یعنی فاطمه جناح TB سنټر یه، فاطمه جناح هسپتال. د وقتایش که مریضای کرونا درستجان را میورد هیچی. دیگه واده خیلی بدنام بود، خصوصا همی بیمارستان فاطمه جناح TB سنټوریم که مخصوص بخش مرض TB یه. اره، د اینجی امو به اصطلاح یک چیز، شعبه کرونا همینجی واز شده بود. هر کدام نفر که درستجان کرونا شده بود، د اینجی میورد، فاطمه جناح TB سنټوریم. اره، اینی سرک دست چپ تو خورده، ای بروری روډه. صندوق بولان هسپتال اونجا موره. دیگه اینی چهارراهی. دیگه مو دور دور نخوردی، دست چپ مو رستگی رهی از خالق آباد تا تیلو تا میشه، از سرک بایپاس از خالق آباد تیلو تا میشه. دیگه بخشش باشد که ویدیو کم امیتر کوالٹیش رست نیه، چرا که موبایل، بس موبایل هم د دستم، از خاطر ازو شور خورده ره، سرک هم خرابه. اینی راست هم قرقیسه ډیم موره پشت کوی بایپاس، قرقیسه ډیم. اینون مو را که تیر شد. دیگه ای بلونی خالق آباده. ای پل، از پل که تیر، از خالق آباد که بای بله سرک بایپاس دست راست که تو بخوری، کم پیش با یک پل مایه، از پل که تیر شنی دست چپ از بغل بغل شیله نوبلا بس بوری دیگه می‌تر. دیگه اینی منطقه سرکش خیلی وضعیتش بیرویه. بخشش باشد دیگه، گوپرو چارج خلاص شده بود، از این خاطر بخشش. ما تا آخر ویدیو جور کردنی بودم، امزو خاطر ویدیو را از طریق موبایل جور کده رهیم، امزو خاطر یا موبایل شیکش زیادتره، نینگرنی سل خورده رهی. این رسیدی قد خیر شی بین هزار تاون بلونی خالق آباد. این دست چپ که تو بخوری، اینی است کمپه پیشتر، اینی سرگی خالق آباد. دیگه ای که بوری مستقیم در روبروی دعا ترست، بخش انسداد منشیات و ای رام بسته یه. دیگه اینزی پیشی منطقه آزره، هزاره ټاون. دیگه اینقدر خیر شی ده بین هزاره. ده چیزی هم ده صفا هتل آمده بودم، نانی چاشت خوردو. دیگه تیکا کباب آرڈر کده بودم. دیگه بشت بینگرنی ده چی مدت میرسه. فعلا بیروبار هم هستن سر ازینا. آره. خب دیگه دوستا، جای شم خالی. ده صفا هتل آمده بودی بخش نانی چاشت. دیگه اینه تیکا کباب خواسته. دیگه اینه تیکا کباب سیک. جای شم خالی دیگه. دیگه اگر رسیده می‌تونستیم بیخ از ما میمانیم، یک یک لقمه مخوردیم دیگه. وقت شم خوش، خداحافظ، تشکر. تا آخر ویدیو که همراه ما بودیم. تشکر، خداحافظ.